اڄ آ اسان جو سبق ويهون، ٺيڪ آ؟ سبق اسان اڳ ۾ پڙهي آيا آهيون. سين زبر اس، بي زبر ب، ڪا پيش ڪو، سبق. هاڻي جيڪو نئون لفظ آ اهو آ ويهون. نئون لفظ آ ويهون. ان ۾ اکر آهن 1، 2، 3، 4، 5 اکر آهن لفظ ۾ 5 ۽ ان جا آواز ٿيندا 2. اکر 5، آواز 2. هڪڙو آواز آ واو يي زيري وي، واو يي زيري وي، وي. ٻيو آواز هي واو نون هون، هي واو نون هون. بي هون، سبق وي هون. ٻيو لفظ آ ڦيٿو. ڦيٿي ۾ اکر آهن 1، 2، 3، 4. اکر آهن 4 ۽ آواز آهن 2. هاڻي في، ي، زيري، في. في، ي، زيري، في. ٻيو آواز ٿي، وا، ٿو. ٿي، ٿو. ٿي، ٿو. ٿي، ٿو. هي آهي ي زيري هي. الف پيش او. هي ا. في ي زيري في. ٿي وا ٿو. ٿي ٿو. الف مد آ. هي ي هي. آ هي. پيٿو هيء پيٿو آهي.